بی صاحبان پڑھدن جو سلیمان دا تے بی بی the مقابلہ۔ کھوپڑی دا علاج کر، ایں در تے مقابلہ نہیں ہوندا، عظمت دا تبادلہ خیال ہوندا۔ بسم اللہ، بسم اللہ، جیکوں میں فقیر دی ڳل سمجھ آئی ہے۔ اس دروازے تے مقابلہ نہیں ہوندا، اپݨی اپݨی عظمت دا تبادلہ خیال ہوندا۔ بی بی آکھے، توں جو آہدیں میری شان زیادہ ہے، بھلا اڄ ݙس ہاں تیری شان کیا ہے؟ سݨدے ٻیٹھے ہو نا؟ تھوڑا جیہا جاڳو، باقی میرے 7 منٹ رہ ڳئے۔ توں جو آہدیں میری شان زیادہ ہے، اڄ تاں ݙسا تاں سہی، تیری شان کیا ہے؟ سلیمان آکھیے، میرے بخت دے نال توں ریس کریندیں۔ پراݨی شاعر ہے۔ اے جنت دے رضوان ہے، دربان میں اوں در پاک دا ہاں، جتھاں اتریا پاک قرآن۔ ٻولو چا، ٻولو چا۔ ہائے، بسم اللہ۔ دربان میں اوں در پاک دا ہاں، جتھاں اتریا پاک۔ آہدے حیران ہاں میں ناداناں وانگوں، پئی پچھدی اے میݙی شان اے۔ فرمان بتول دے بابے دا، میݙی آل وچوں سلیمان اے۔ حیاتی ہو، حیاتی ہووے، جیڑھے ٻول پئے ہو، تہاݙی مہربانی۔ تے جیڑھے اڄاں وی چپ ہن، ست مہربانیاں۔ بسم اللہ سئیں، مالک رنگ لاوے۔ میݙی آل وچوں سندھ دا مومن ہووے تے جواب ایݙا قیمتی ہووے تے ڳل زمین تے ونڄے، ہو ہی نہیں سڳدا۔ بی بی آہدی ہے، بس ایہا شان ہے؟ آ میݙے قریب، تیکوں میں ݙساں جو میݙی کیا شان ہے۔ جاڳی۔ بی بی آہدی ہے، دربان توں ہیں در پاکاں دا، تیݙے کیتے مقرر حد ہے، میں حد دے اندروں بے حد ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ سمندر باندے سمندر، میں حد دے اندروں بے حد ہاں، تے قریب تھیوم بے حد ہے۔ بی بی آہدی ہے، میݙا اپݨا رتبہ تول گھنے، کریں حصہ ادھو ادھ ہے، میݙی ہک زیارت بی بی the, تیݙی ہر منزل توں ودھ ہے۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ سارے ٻولو، حیدری۔ سلام ہے تہاݙی معرفت۔ میں سید دا سلام ہے تہاکوں۔ میری توقع توں زیادہ دعا ہو۔ ایہا عبادت ہوندی ہے، ایہا مجلس ہوندی ہے۔ جیڑھی او عبادت نہیں۔ دعا، دعا، اوہا جیڑھی اتھوں نکلے۔ تاں ماݨھوں سمجھے سہی، سمجھ تے ول ٻولے سہی۔ درود دا پروگرام ہے، با تلاوت۔ دعا فرمیندے ٻیٹھے ہو۔ اتنا تاں میں پڑھݨا ہی ہا۔ اگر نوکری ݙیوݨ آندوں، اساں سپرے کرݨ تاں نہیں آندے۔ دعا مالک زندگیاں کرے۔ ایݙی وݙی شے چھوڑ تے جو نہیں، اتھاں تیکوں کیا ملیا؟ اے ہے قصیدے دا عنوان۔ طبیعت ہووے تاں قصیدہ پڑھدے وی ہے۔ ایسا درود پڑھو، ساریاں دے گھراں تے رحمتیں دا نزول۔ وچ بڑا رتبہ جو پایا ہے، کنیزی وچ بڑا رتبہ جو پایا ہے، کنیزی وچ بڑا رتبہ جو پایا ہے، کنیزی وچ بڑا رتبہ۔ سید، سید تیرا مہمان ہے، دل منے تاں دعا میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ کوئی تشریح نہیں، توں میرے کٹھے سفر پیا کریندیں، سطر پیش کرݨ۔ میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ اللہ واسطے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندن، جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندن، انہاں سرداراں کوں ٹرݨا سکھایا ہے۔ ارے بولو حیدری۔ جوانیاں نصیب ہووے، مالک زندگیاں کرے، تہاݙی مودت دا معیار وی جی نوکر ہاں۔ جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندن، جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندن، انہاں سرداراں کوں ٹرݨا سکھایا ہے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اجازت ہووے، اس ضمن وچ ہک ہور سطر پڑھاں چا، ٻولو تو سہی۔ جیڑھے خاموش ٻیٹھے ہو، اتھوں پنسیں تے امیر بݨسیں، اتھاں ٻولیسیں تے رنگ لڳسے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ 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 قلم تے لوح جنہاں دا ہے کھݙوݨا، قلم تے لوح جنہاں دا ہے کھݙوݨا، انہاں لالاں کوں چا کے میں کھݙایا۔ معرفت دی بلندی تے ڄاویاں۔ ہک سطر ہور بزرگ، اڳلی سطر سݨ، ناراض نہ تھی۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بݨایا ہے۔ جیندا سایہ خدا نے نہیں بݨایا، جیندا سایہ خدا نے نہیں بݨایا، اوندی اولاد دا میرے تے سایہ ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جی، جی، نوکراں، نوکراں۔ اچھا سائیں، اچھا سائیں، پھر پڑھ ݙیندا۔ جیندا سایہ خدا نے نہیں بݨایا، جیندا سایہ خدا نے نہیں بݨایا، اوندی اولاد دا میرے تے سایہ ہے۔ بسم اللہ۔ نہ ہووے ہا شام، نہ رلن علی دیاں دھیاں۔ اتنا پڑھنا ہے۔ اذان ضروری ہے، نماز ضروری، احترام ضروری۔ نہ ہووے ہا شام، شام ہو ڳئی ہے نا، نہ رلن علی دیاں دھیاں۔ بھٹی صاحب، مالک درجات کرے، کیسے منظور نظر لوگ ہن۔ اپڑدا اللہ علی کوں دھیاں نہ ݙیوے۔ سندھ دے مومن سید کٹھی بھٹی صاحب۔ دھی تاں رحمت ہے، بوا دی نہ ݙیوے ہا۔ بھٹی آکھیا، ایویں کہیں نبی دے پتر نہیں رلے۔ واہ واہ، ایہو حق ہے تیݙا، ایہو حق ہے۔ ایویں کہیں نبی دے پتر نہیں رلے، جیویں علی دیاں دھیاں رلین۔ پردے سلامت ہوون، پردے سلامت ہوون۔ بڑے خلوص نال ہنج آ ڳئی ہے۔ قبلہ، تہاݙے مزاجاں دا اخلاص ݙیہدا پیاں۔ نوکرا، ایویں کہیں نبی دے پتر نہیں رلے، جیویں علی دیاں دھیاں رلین۔ ہیں؟ کئی کئی ویلے بازار شام اچ۔ ایہو لفظ سݨی جا، نوکری پوری۔ عالیہ سئیݨ آکھیا، اماں فضہ۔ اے، گھر دا خیال چھوڑ کے ایہو لفظ سݨ۔ آہدی ہے سئیݨ، تیݙی ماں تاں سیدہ ہے۔ توں میکوں ماں کیوں سݙیں؟ آہدی اماں، او وی ماں ہے، توں وی ماں ہے۔ سݨی سندھ دا شریف عزادارو۔ لیکن اماں فرق ایہو ہے، او ماں ہے سکھاں دے ویلے دی۔ واہ واہ، ایں توں وݙا مصائب دا کیڑھا لفظ ہے؟ توں ماں ہے ݙکھاں دے ویلے۔ ہائے ہائے۔ اڳوں سئیݨ فضہ ہووے، پہنچ ڳئے۔ اڳوں سئیݨ فضہ، سئیݨ فضہ دی کنڈ تے عالیہ سئیݨ دا متھا۔ ہائے ہائے۔ او تاں عظمت ݙسی اس جو میکوں ایں در توں ملیا کیا ہے۔ نال بھراواں دے آباد ہووے، آواز کلام وچ امداد برکت ہووے۔ ہݨ اڳوں سئیݨ فضہ، سئیݨ فضہ دی کنڈ تے عالیہ سئیݨ دا متھا۔ ہݨ اتھاں اے ݙسی اس، پہلے عظمت سݨی ٻیٹھے ہو، میکوں ملیا کیا ہے۔ ہݨ اجازت ݙکھاں دی کہاݨی، سئیݨ فضہ کیا آکھے؟ میکوں پڑھیندی ہے، اوئے پڑھ، میکوں پڑھیندی ہے، اوئے پڑھ، جیکوں اپݨا خدا پردہ بݨا۔ واہ واہ، جی جی نوکر۔ میکوں پڑھیندی ہے، اوئے پڑھ، میکوں پڑھیندی ہے، اوئے پڑھ، جیکوں اپݨا خدا پردہ بݨایا۔ سوہݨے۔ بہت پراݨا وݨ۔ اسے سئیݨ دا۔ جیکوں اڄݨ پتہ نہیں لڳا۔ اے او بی بی ہے قبلہ، جیں ایں گھر کوں وسدے ہی ݙٹھے۔ تھک ڳئے ہو؟ دو دے دو گانے پڑھݨے۔ ہک ہنج ہور آ ونڄے، عبادت مکمل۔ وسدا ہی ݙٹھا ہے، اڄڑدا وی ݙٹھا ہے۔ ایویں نا سی، او بی بی ہے۔ بہت پراݨا ویݨ ہے، اجازت ہووے تاں سݨاواں چا، شام ہو ڳئی۔ آہدا پیاں فضہ تاریخ۔ ہݨ سݨدے پیا وے۔ فضہ تاریخ۔ او سادات دی بݨ کے تے ہر لفظ وی واضح کر ڳئی۔ احمد خاتون تے نال علی دے کر زندگی پر۔ واہ، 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 واہ۔ احمد خاتون تے نال علی دے کر زندگی پر۔ ویل جائے ماتم جائے۔ تے جتھے حسن دے چراغ دے ٹکڑے تھیندے، تے بازار اچ ننگے سر۔ کیتی ایہو جئی سنگت، او مہاری دی بس نال سجاد تے مر ڳئے۔ ہتھ مار کے۔ کیتی ایہو جئی سنگت مہاری دی بس نال سجاد تے مر ڳئے۔ ہک منظر ٻدھا ݙے میں یار۔ وطن دے لے کے بے وطنیاں کوں رووݨ آلے۔ جی جی، نوکر، نوکر۔ ݙٹھے حسن دے جگر دے ٹکڑے تھیندے، تے بازار اچ ننگے سر ڳئی۔ کیتی ایہو جئی سنگت مہاری دی بس نال سجاد۔ ہݨ سݨدے پیا وے رت رووݨ امام دا۔ قبلہ نبی دا آخری ویلا، اپݨی دھی کوں آہدے ٻچڑا، ونڄ میݙی دھی فضہ کوں گھن۔ او جیڑھے پراݨے بزرگ ٻیٹھے، آئی اے بھیݨ، بابے یاد کیتا۔ قریب آئی اے، ہتھ ٻدھی کھڑی۔ ٻانہی کنیز نوکراݨی کوں کیویں یاد کیتا؟ نبی آہدے فضہ ساری زندگی میݙی تے میݙی اولاد دی خدمت کیتی۔ اڄ میݙا آخری ٹائم ہے۔ ہائے، پہنچ ڳئے مومن، پہنچ ڳئے۔ جو کجھ منگیں میں ݙیواں۔ آہدی اے ایں توں ودھ کیا منگاں، توں دھی سݙیندیں۔ ہائے، سائݨ بھیݨ سݙیندی اے، حسنین ماء سݙیندے۔ نبی آہدے ول وی منگ۔ جݙاں بار بار نبی آکھے منگ، بی بی آہدی اے ݙیندیں تاں زندگی ودھا۔ ہائے، ہائے، ہائے۔ ݙیندیں تاں زندگی ودھا۔ نبی ہر شے ڄاݨدے، لیکن پچھے زندگی جو منگدی ہے کیا کریسیں؟ بی بی آہدی ایں واسطے زندگی ہائے منگدی آں، تے ہک ݙینہہ دیاں انتظاراں۔ آہدی اے جیویں زہرا نال او گزاری ہے اونویں زینب نال۔ کر نہ ماتم۔ یہ نہ کر، نہ کر۔ جیویں زہرا نال گزاری ہے اونویں زینب۔ ہتھ مار کے بھائی۔ جیویں زہرا نال گزاری ہے اونویں زینب نال۔ اللہ اکبر۔ ٻیا نال خاتون دے دھیاں دے، تے میں ونڄݨے وچ دربار۔ ٻیا نال سجاد تے باقر دے میں ٹرݨے پکے۔ ہائے۔ خیر ٻیٹھا ہے۔ سندھ شریف دا رہو۔ جی بزرگ ہتھ نہ لا۔ ٻیا نال سجاد تے باقر دے میں ٹرݨے پکے۔ قبلہ میر صاحب، نواب صاحبانیان مجالس۔ بازار دربار آخری میں۔ بازار دربار دا نام ہے۔ نبی دی روندے روندے ݙاڑھی پوسی۔ فضہ توں کوئی نبی ہے؟ اے پراݨی ذاکری ہے۔ یا امام ہے؟ آہدی نہ نبی آں نہ امام۔ نبیاں اماماں دی خدمت کیتی۔ وت تیکوں